Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, bienvenue sur votre chaîne Biad Mustafa. Aujourd'hui, nous allons faire un exercice très important sur la dérivation. Donc, faire de l'exercice, radi inchallah, radi tchoufou les données, kif mette tchoufou en aya. Adna le tableau de variation. Adna la fonction, adna le tableau de variation de L. Donc, on considère le tableau de variation de F suivant. M'telaqan min had tableau de variation. Par la lecture de ce tableau, on a besoin de questions qui nous ont répondu dans le tableau de variation. Sachant que f, maintenant, je connais l'expression de f. Je ne connais pas l'expression de f. D'accord? Dans le tableau de variation, je peux répondre à ces questions. Très bien. Commençons par la première question. Données df, df c'est domaine de définition. Mais quand j'ai domaine de définition, mon tableau de variation. Quand j'ai toujours dit, mais le fond, on a fait de la salle. On dit un moins l'infini, on dit plus l'infini, ou on dit là, là, de moins 3, on dit un jour, tout autant. Mais on a de moins 3, mais il y a un jour, tout autant, mais on a moins 3, mais quand j'ai le domaine de définition. Mais on a df, on a fait de la salle, on a dit qu'on a r kulla prévu de moins 3. Prévu de moins 3. R est moins l'infini plus l'infini. Puisque moins 3 elle est de bas, donc moins 3 m'a dit que je trouve. L'intervalle il m'a donné de définition très là comme ça. Ou peut-être que c'est pas en détail comme ça. Moins l'infini est moins 3. Union mais moins 3 plus l'infini. La boîte que tu vois comme ça, là c'est bon. Pour me l'assain, tu as ou deux ce que tu vois comme ça. Mais je suis d'abord deuxième question. Donner les limites de F au bord de DF. تالي ليميت يمكن لي نخرجهم غير من الدومين دو ديفينيسيون نبداو بهاد لابور ليميت ديال اف لي اكس كون اكس تانفير موان لانفيني فيني موان لانفيني جدو لهاي شحال تساوي هاد 4 خلات تعني ليميت ديال اف لي اكس كون اكس تانفير موان لانفيني دونك سي 4 نمشي عاوتاني ليميت ديال اف لي اكس كون اكس تانفير موان 3 اغوش هذاك الشيء اللي كاين هنايا اغوش ديال موان 3 داك الشيء اللي كاين هنا راه هو هاد ليميت دونك هنا سي مو سي بلس انفين كتب هاد الشيء اللي عندي هنايا نمشي عاوتاني ليميت ديال اف اكس كون اكس تانفير موان 3 بلس اكس تانفير موان 3 بلس فين هي موان 3 هي فين هي ادروا ديالها شنو عندي هنا موان انفين غنمشي نكتب موان انفين وعاوتاني عندي ليميت ديال اف لي اكس كون اكس تانفير بلس انفين فين بلس انفيني هي ليميت ديال اف اكس كون اكس تانفير بلس انفيني راه هي داكشي مكتوب هنايا دونك سي موان 5 دونك سي تري فاسيل كيسيون 3 ديتيرميني ليماج ديال هاد لانترفال اف ديال موان لانفيني موان 3 واحد الحاجة ترسخ ليا في دماغي ليماج ديال واحد لانترفال اوفير ديما تيبقى اوفير غادي تكون مدخل دماغي وليماج ديال واحد لانترفال فيرمي تيبقى فيرمي داكوغ فين هو هاد لانترفال موان لانفيني موان 3 ها موان انفين موان 3 ليماج ديال هاد لانترفال هو هاد لانترفال سي 4 بلس انفين الا كان سان طالع 4 تتبقى على اليسار و بلس ان او بلس انفين على اليمين الا كان سان هابط تنقلب ملي تكون لا فونكسيون دي كرواسون تنقلبو داكوغ بحال مثلا ليماج ديال 4 بلس انفين ما غاديش نقول موان 2 موان 5 نو تنقلب موان 5 موان 2 هادي من الامور اللي خصني نتعود عليها D'accord? Donc l'image de l'intervalle moins l'infini moins 3 c'est 4 plus l'infini. Et d'ailleurs, dis-moi ce qui est connu là, tu vois maintenant ce qui est là. Plus l'infini, là tu as le chiffre de 1 à 2, donc normalement c'est logique, là tu vois maintenant. D'accord? Je vais maintenant faire l'image de 4 plus l'infini. C'est quoi? L'image de 4 plus l'infini, je vais faire dans le site où j'ai accepté moins 2 moins 5. C'est-à-dire moins 2, moins 5. Logiquement, qui veut dire que l'adid de Kéhina est plus grand que donc, l'intervalle, 10 000 adid de Kéhina est plus grand que l'adid. Quand tu as dit que l'adid de Kéhina est plus grand que l'adid de Kéhina, d'accord? Donc, on a dit que l'adid de Kéhina est plus grand que important, surtout si on a l'intervalle fermé ou ouvert ou ouvert. كنشوف لا فونكسيون لاديك مي تتكون كرواسون هاد الشكل اللي عليه هاد لي دو كروشي كيبقى كما هو يعني كيبقى عندي هاد الشكل هذا اللي عندي هنا كيبقى هو هو اما الا كانت الفونكسيون دي كرواسون هاد لي دو كروشي كيتقلبوا للجهه الاخرى كومسا
داكوغ. وعوض هاد موان دو نجي نكتبها انا، عارفين تنكتبها هنا في هاد البلاصة، هادي من الامور اللي خصني نرد ليها البال. اذا يوم العام الجاي راه تشوف هداكشي اون ديتاي في تانية بكالوريا. وعاود تاني هنا نجي نكتب موان نصيب، دونك يلفو فيغ اتونسيون. اذا كانت فونكسيون كخواسون هنا راه دي كخواسون سام هابط، دونك ضروري هاديك خوشه نقلبو من هاد الجهة. و هاد لانتر عوض نكتب موان دو موان سانك، تنكتب موان سانك موان دو تنقلب. داكوغ. اما كون كانت كخواسون هاد الكادر ديال لي كخوشي كيبقاو هما يعني كيبقاو على هاد الشكل. و بيان سيغ بويسكو دي كخواسون راه تنقلب، غادي نكتب موان سانك موان دو، و لي كخوشي غيكونو نخليهم كيف ما كانوا عندي او ديبار هنايا. داكوغ سي بون. نمشي لكادر، دوني اون فالور ماكسيمال دو اف سيغ ماتر، باينة هنايا فالور ماكسيمال. تلاحظ السام كيبان ليا طالع و هابط، ولا مثلا هابط و طالع، هاد البوان هي فين تيطلع و تيهبط. اذا هنا هاد موان دو راه سيت اون فالور ماكسيمال، دونك موان دو ايت اون فالور ماكسيموم. كتب لا فراس سور لانتيرفال موان 3 بلوس انفين، سي بون. كيسيون 5 قال لي ساشون كو اف يدير راسو اف دوني لي فوالا. هنا نقدر اف بريم دو اكس ندير لها طابلو، نلخص لو سين هنا في واحد طابلو، ندير هنا اكس، هنا اف بريم دو اكس، هنا ندير دومين دو ديفينيسيون موان انفيني بلوس انفيني. اف ني با ديفيني في موان 3 دونك نشير ليها. داكوغ. وعندنا كنشوف البلايص اللي تتقبل في مات اف اون فالور ماكسيموم ولا مينيمال. عندنا فالور واحدة هنا عند 4، دونك عند 4 غنجي نكتبها. داكوغ. البلاصة فين تتقبل اف اون فالور ماكسيموم ولا فالور مينيمال تتكون اف بريم كتانولي فيها، بحال هنايا راه اف بريم دو 4 راه سي زيرو. هادي من القواعد اللي عندنا في هاد الدرس. البلاصة فين تتكون عندنا واحد الفالور ماكسيمال ولا مينيمال، ديما اف بريم ديال هاد العدد فين تتكون فالور ماكسيموم ولا مينيمال تتكون ديما كتساوي زيرو. دونك هنا نجي نكتب زيرو، صافي دي اف بريم سانول اون 4. علاش؟ لان اون 4 عندنا اون فالور ماكسيمال. هادي من الامور اللي خصنا نردو ليها البال. داكوغ. هنا ملي تيكون السام طالع اف بريم تتكون بوزيتيف. هنا من موان في موان 3 السام طالع دونك بلوس، من موان 3 4 السام طالع دونك كتكون ايضا بلوس، ومن 4 بلوس السام هابط تكون عندنا موان. وبالتالي تنكونو جاوبنا على لي كيستيون كاملين غير من طابلو دو فارياسيون. دونك الله يرضي عليكم، الا تعطاني الطابلو دو فارياسيون خصني نعرف نقرا مزيان. داكوغ. Chers élèves, merci infiniment à votre attention. Je vous donne rendez-vous la prochaine fois. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.